و رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں، ان هذه القلوب تصدأ كما يصدأ الحديد، کہ ای دلانا ہوں زنگ لگی انچو کہ آسنا را زنگ لگی۔ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین جست کو، قیل وما جلاؤها یا رسول اللہ، او اللہ رسول، گڑا اشی صفائی صورت چی؟ آسنا را اگر زنگ لگی، آئیے زنگانی دور کنگے واسطہ آئیے ریگمال کنا۔ اگر دستی انسان چل بی، میلا بی، آپا چی آ شودتی صاف بی۔ اگر آئیے دست نارشتی سالنی چیزی لگتا، آ صابونی سرپی دستن جا آئیے چکناہٹ، دست چرپی ختم بی۔ اگر دگہ سختری چیزی لگتا رنگی، گڑا آئی را تو پٹرول چی شود صاف بی۔ اگر زنگ آسنا لگتا تو آئی را تیزابی جنے، ریگمال کنے، یا آس توکا ماندارے ٹپے نو صاف بی۔ بلے انسان دل اگر زنگ آلود با، آیانی صفائی چی صورت ہے؟ آ نہ صابون چی صاف با، نہ آپا چی صاف با، نہ آ تیزابا چی صاف بی۔ قیل وما جلاؤها یا رسول اللہ، او اللہ رسول، گڑا دلانا ما چون صاف بکنا؟ قال تلاوت القرآن و ذکر اللہ۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، دلانی زنگ قرآن مجید تلاوتا چی دور کایا۔ تو اللہ کلاما کہ تلاوت کنے، رب العالمین کلاما وتی دیما کنے وانے، اشی وانگے برکتا چی تئی دل زنگ، تئی دل سیاہی، دل سختی ختم بوان بی۔ حدیث پاک توکا کیت کہ بندہ خدا وھدی کہ آدم اولاد وھدی کہ یک گناہی کنت، ای گناہ نحوست آئی دلا یک سیاہیں ٹکی لگی۔ اگر توبہ کن، ای ٹک ختم کنگ بی۔ اگر توبہ نہ کن، دومی گناہ کن، دگہ ٹکی لگی۔ کجام پیمیں بی گناہ، دستا چی بی یا پادا چی، زبانا چی بی، چما چی یا گوشا چی بی، ہر گناہ آ دلے سربرا وتی یک نشانی ایر کن۔ ای سیاہیں نشان باز بوان، نشان سرا نشان لگانیں، ٹک سرا ٹک لگانیں، یک انچی وہدی کہ ای پوریں دل انسان سیاہ تری، آ زنگ آلود بی، آ دل سخت تری، نو انسان دل کہ سخت بی، گڑا آئی را نہ اللہ کلام اثر کن، نہ آئی را وعظ و نصیحت اثر کن۔ دل سختی چون ختم کنگ بی، دل سیاہی چون دور بی، آئی واسطہ ترا اللہ قرآن تلاوت کنگی۔ و ذکر اللہ، و اللہ تعالی ذکر کثرت گما کنگی۔ اللہ اللہ کہ تو کنے، اللہ نام وردا بار بار کنے، ای تئی دلائے زنگانا رچان کاں۔ قرآن مجیدہ کہ تلاوت کنے، تئی دل زنگ رچان باں۔ او اللہ دیما نادم بے، شرمندہ بے، تئی چمانی ارس کہ رچاں، ای چمے درتکگیں ارس تئی دل صفائی کنا۔ و یک وہدی کہ تئی دل روشن بی، صاف ستھرا بی، نو آئی تو قرآن گونڈی آیاتے اشکنے، تئی چمانی ارس جاری با۔ عبرت یک گپے تو اشکنے، تو آئی چہ نصیحت حاصل کنے۔ وگرنہ انسان دل کہ سخت بہ بی، گڑا آئی را نہ کلام اثر کاں، نہ آئی را وعظ اثر کاں، حتیٰ کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم معجزہ پیش داشتا ابو جہل را کہ ای ماہ دو کپ بکا، نو ما تئی سرا ایمان کاراں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم اللہ حکمہ چی ماہ را اشارہ کاں، ماہ دو کپ کے بی۔ گڑا چی گوشگ لگاں کہ ای و سحری جادوئی، اشی ہمیں چم بستگاں، اشی مارا چم بند کتا، میں گندگا ماہ دو ٹکرے، اصلا ای ماہ دو ٹکر نہیں۔ اقتربت الساعة وانشق القمر وإن يروا آية يعرضوا ويقولوا سحر مستمر۔ اللہ فرمانی، وھدی کہ اللہ نشانی گندا، معجزہ پیش دارگ بی، تو اشیا چہ دیما تاب دیاں گوشگا لگاں کہ اے وا چمبندی، یک سحر، یک جادوگری۔ انسان دل کہ سخت بی آئی را معجزہ ہوں کار نہ داں۔ کلا بل ران علی قلوبہم ما کانوا یکسبون۔ اللہ فرمانی کہ اشانی دلاں، اشانی گناہ نحوستا چی زنگ لگتا۔ و ای زنگ نحوستا چی نوں اشانا خیر ہچ اثر انداز نبی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم آہگ مقاصدانی تہا یکی ویزکیہم، انسان دلانی صفائی۔ اے ضروری کہ انسان وتی دل اندر فکرا بکا۔